چکے۔ گھنو، سمجھ گھنو۔ آؤ خان صاحب، انتے آؤ۔ ہݨ ویڈیو چلدی پئی، تساں انہاں کوں ݙساؤ کیویں سیلاب آئے، کیڑھے ٹائم آئے؟ سیلاب تے ساݙا کوئی تعلق، او سب پوری تہاکوں وجہ صرف ݙسینے ہیں، او وجہ اگر حل کر سڳدے ہو تاں کرو۔ ٹھیک۔ جے تاں مہربانی کرو، ایویں ساݙے نال ڈرامے، ٹوپی ڈرامے کرݨا ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ آؤ، آؤ۔ آؤ یار، آؤ دوست، کٹھے تھی آؤ سارے۔ تے اون ہے؟ آؤ نے۔ اچھا، ڳالھ سݨو چچا۔ جی۔ سارے کوں پتہ ہے نا کہ انہیں کرش مشینیں دی وجہ کولوں پاݨی آئے۔ صحیح۔ روڈ کوں وی تباہ کیتے نے۔ ٹھیک ہے۔ کھݙے مارے نے 40 40 فٹ دے کھݙے۔ ہݨ اچھا، پہلے بن ٻدھا آیا اتھاں۔ چچا، بھائی میں تفصیل ݙسینا۔ جی، جی۔ چھوڑو۔ کھݙے مارے نے 40 40 فٹ دے۔ ٹھیک ہے۔ اے اُتے کھوسہ صاحب ہے۔ محسن عطا کھوسہ۔ محسن عطا کھوسہ۔ اچھا۔ اے تو اے جامکی ہے۔ ٹھیک ہے۔ انہیں کوں گھن آوݨ والے سارے اپݨے جامکی ہن۔ صحیح ہے۔ انہیں دی وجہ کولوں اے سارے بن ترٹن، ٹھیک ہے۔ تباہ تھئے۔ اے جتنے تئیں اے کرش مشیناں نہ چویسن، اتھاں ٹوٹلی بند نہ ٻدھیسن۔ صحیح ہے۔ ایہے۔ ٹھیک ہے۔ اتنے تئیں ساݙا اے پاݨی آسی کھڑا۔ ٹھیک ہے۔ اساں اپݨے ٻالیں کوں رات کوں ڈھوسوں کھڑے۔ اللہ۔ جتنے تئیں اے نہ تھیسن، صحیح۔ اے نہیں جو صرف اے ݙو۔ ٹھیک ہے۔ جتنے وی کرش مشیناں ہن ساݙے ایں علاقے اچ، صحیح ہے۔ انہیں کوں ختم کریسو، انہیں جو ساݙا طریقہ ایہو ہے، خان صاحب تساں سارے اے سی کوں علیحدہ علیحدہ اپݨی درخواست ݙیو۔ اے سارا نظردا پئے۔ بالکل، اے سی کوں تساں درخواست ݙیو سارے۔ ہک ہک فوٹو چھکو، ون ٹو ون۔ انہیں کوں علیحدہ علیحدہ درخواست ݙیو تاکہ پتہ ہووے بابا کیا ہے۔ کٹھے درخواست بالکل وی نہ ݙیو۔ سیاست نہ کرو، نہ ہݨ ساکوں سیاستدانیں دی ضرورت ہے۔ بالکل، بالکل۔ کل جیلے اساں روکا خواجہ صاحب کوں تے ٻنہیں کوں جیڑھے آئے ودے ہن ٹیم والیں کوں، جی۔ ساریں کولوں پہلے اوہے اساݙی ڳالھیں سݨے نے۔ صحیح۔ اے نہیں کہ نہیں سݨے۔ صحیح۔ پہلے پہلے جیلے انہیں کوں پتہ لڳے پاݨی آندا پئے۔ جی، جی۔ پہلے پہلے اوہے نکل ڳئے۔ زندہ باد۔ پچھوں اساں بھڄ ڳئے۔ کھڑے ہیں۔ ظاہر ہے، ظاہر عوامی نمائندہ ہے تو عوام دے وچ کٹھے کھڑ توں۔ ساکوں سیاست دی ضرورت کائنی، نہ میں اتھاں کوئی، نہ میں کوئی سردار ہاں۔ صحیح۔ ٹھیک ہے، نہ میکوں سیاست دی ضرورت ہے۔ ٹھیک ہے۔ اساں عوام ہے، اساں منگروٹھے دے ہیں، ساݙے گھر ہیں، اساں اے وطن۔ ہݨ اساں اپݨا سامان کیوں چاؤں؟ ٹھیک ہے۔ جبکہ تساں آپ ݙیہدے ودے ہو کہ اساں اپݨے سامان چائی ویندے ہیں، ڈھونے ودے ہیں، سارا۔ یا اپݨی مدد آپ تے تحت۔ بابا کوئی بھی سامان، دیکھ، سامان ݙٹھا ہوسی۔ نہیں۔ کتنی مخلوق وی نہیں رہی ہے۔ پوری مخلوق ڳئی ہے۔ جی۔ اساں اپݨے سامان کیوں چاؤں؟ انہیں دا سامان پٹو۔ صحیح ہے، بالکل صحیح ہے۔ اگر اے نہیں وے کر سڳدے، ٹھیک۔ پچھے اساں بابا تساں مطلب کشے کائنی۔ صحیح آہدے پئے۔ بس انتے نہ ہو پئے، بس۔ صحیح ہے۔ اساں بھگتیسوں۔ ظاہر ہے، ایویں لٹدے رہے ہوسو، ایویں مارا پیندے رہے ہوسو۔ درخواست ݙیو، سیاست کرݨ دی ضرورت کائنی۔ اپݨے حالات آپ ݙٹھی کھڑے ہو۔ صحیح۔ میں ہݨ تک میں کوئی ہک سیاستدان دو وی نہیں ڳیا۔ باقی میں، اے میݙا وطن ہے، میں اتھاں دا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ میں اتھاں ہی رہنا۔ بالکل۔ میں ہفتہ تھی ڳیا اپݨے گھر چھوڑی ودا۔ اے کتھاں ونڄن؟ صحیح۔ انہیں دے گھر ݙیکھاں۔ اے ݙے تے اگر اے ݙے سڳدے ہو خان صاحب، ݙیو۔ سارا مکان انہاں دا ڈھہ چکے نے، اے سارے سراپا احتجاج تھئے کھڑن۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ تے اے مین ساݙا ایں ویلے وجہ ہے کہ انہیں کرش مشینیں دا جیڑھا لیز ہے۔ صحیح۔ سݨائے ذرا۔ ثاقب خان درخواست ݙتی ہے جو کرش مشینیں کوں ہٹاؤ۔ صحیح۔ ثاقب خان اے درخواست کیوں نہیں ݙتی جو لیز کینسل کرو انہیں؟ Lease cancel. جیلے لیز کینسل تھیسن تاں اے وٹے نہیں چا سڳدے، الٹا انہیں تے پرچے تھیندن۔ بالکل صحیح ہے۔ اے ساݙی درخواست اے سی صاحب کوں وی ہے کہ انہیں دے لیز کینسل کیتے ونڄن، تے اساں سارے جیڑھے علیحدہ علیحدہ درخواست ݙیسوں، باقی اتھاں سیاست نہ ہووے۔ صحیح۔ ساݙا کوئی ذاتی تعلق، ذاتی دشمنی کہیں دے نال۔ بالکل۔ اساں اپݨے گھر کوں بچاؤں۔ صحیح۔ انہیں اے، اساں اپݨے سامان کیوں چاؤں؟ صحیح۔ انہیں دا سامان پٹو۔ انہیں دا سامان۔ بس۔ بالکل صحیح ہے۔ ٹھیک ہے چچا، اپݨی علیحدہ علیحدہ درخواست۔